ائدیرم سیزه، بو برنامه‌یه باخانلارا و منیم سسیمی ائشیدنلره، برنامه‌ی همبستگی انسانی‌یه خوش گلمیسینیز. امیدواریق کی، تعطیلات نوروزی کی، الان ایچینده‌ییک، ایندیه‌سن بیله‌زه خوش کئچمیش اولا و بالاخره بیر موقتی ده اولموش اولا، مشکلاتی فراموش ائله‌مه و تزه بیر امیدله تزه ایلی باشلایاق. بو توضیحله اجازه وئرین گئدک برنامه‌میزین بوگونکو موضوعسونا. بو گونلری باخاجاغیق، ذاتاً نوروز و رمضان، مالیات‌ها، حجاب و پرونده‌ی صدیقی، امام جمعه‌ی تهران کی، بیلیرسینیز، پرونده‌ی زمین‌خواری کی، به حساب تزه‌لیکده الان اولوبدور. آمما الان دئدیگیم کیمی نوروزدور، نوروز بو ایللری مصادف اولوبدور رمضانلا. چونکی حکومت اسلامی سعی ائدیر، تلاش ائدیر مردمون قاباغینی آلا، مردمون قاباغینی آلا بیلمیر. جشنلر، مختلف مراسملر ادامه ائدیر. نمونه اوچون بیر دنه فیلم شیرازدان انتقال ائله‌میشلر کی، خبرگزاری حکومتی پخش ائدیبدیر. بو فیلمه باخاق، قاییداق برنامه‌میزه ادامه وئرک. بلی، بو فقط بیر دنه نمونه‌دیر. دئدیگیم کیمی، کئچن برنامه‌لرده ده اشاره ائله‌دیک کی، جمهوری اسلامی الان متمرکز اولوبدور جنوب مملکتده، اورادا استان هرمزگانه و به ویژه جزایر قشم، کیش، لاوان، کوچک تنب بزرگ، بو جزیره‌لر کی، اورادا هاوا ایستیدیر، دریا قیراغیدیر و امکاناتی واردیر کی، مردم بیر سری آیری به حساب تفریحه گئدرلر، خوش گذرانلیق ائلرلر کی، تزه ایلدیر، اونلار متمرکز اولوبدور اورایا. ایندیه‌جن نئچه دنه خبر گلیبدیر، طرح امنیت اجتماعی یولا سالیبلار و الان بو فیلمی ده کی گؤردونوز، بو دنه فیلمیدیر کی، کاباره بیر دنه رستوران دا اورادا کی، به حساب اویناییبلار، کنسرت، موزیک، رستوران، بالاخره بیله‌سن وار. بو نمونه‌دیر کی، تمام آیری شهرلرده واردیر. کوردوستان شهرلرینده باخدینیز، شیرازدا گؤردونوز، تهراندا گؤردونوز، کرجده گؤردونوز، به ویژه دربند تهراندا و منطقه‌ی عباس‌آباد تهراندا. بورادا دا به حساب بؤیوک مراسملر واردیر کی، کلاً نوروز و رمضان کی، بیر ایللری به حساب بیر-بیرینن همزمان اولوبلار. اونا گؤره حکومت به حساب مردم بو بهانه ایله به حساب نوروزلا کلاً شادلیق ائله‌ییرلر، باشلاییرلار بونا کی، اوینایالار موزیک. چونکی بیلیرلر، جمهوری اسلامی حکومتی عزادیر، اعدامدیر، اؤلومدور، جنایتدیر، بونلاردیر. اونا گؤره حکومتین قاباغیندا بیر دنه ابعاد میلیونی او جامعه‌ده اویناماقلا اعتراضلارینی گؤستریرلر. به هر حال، جمهوری اسلامی ایندیه‌جن موفق اولماییبدیر. تنها ایشی کی گؤروبدور، آماری کی، وزارت کشور اداره‌ی اماکن ناظر و شهرداری‌های جمهوری اسلامی، یعنی می‌گه که در سراسر کشور بیش از 200 مغازه، رستوران و فست فود پلمب شد. بونلارین دا هامیسینین دلیل‌لری بونو گتیردی کی، به دلیل فروش غذا، بو کی غذا ساتیبلار به حساب او رمضان واختیندا. اوندان علاوه آخشاملار کی، رستورانلار آچیلیر، مردم موزیک قویورلار، اویناییرلار. بو دلیل حکومتین اقداماتی کی، سعی ائله‌ییر و الان گویا فیکیرلری واردیر کی، به حساب جریمه‌ی ویژه‌ی ماه رمضان دا دوزه‌لر. علاوه بر جریمه‌ی روزه‌خواری در ملأ عام کی، بالاخره اللریندن بیر ایش گلمیر، اوندان ائله ایسته‌ییرلر او یئرلرده کی، حدس وورورلار، مردم به حساب اوینورلار، موزیک پخش ائدیرلر، غذا به حساب یئییرلر، اونلارا بیله‌لرینه جریمه وئررلر و اگر مردم جریمه‌لری وئرمه‌سه، جمهوری اسلامی فشار گتیریر، اونلار کی، صاحب رستورانلار و غذاخورلار. خوب، بونلار مجموعه اقداماتدیر کی، جمهوری اسلامی یولا سالیر و علی‌رغم بونلار، به قول فارسی، مردمون اویناماغی، شادلیغی، جشنی جمهوری اسلامی‌نین قاباغیندا کماکان ادامه‌سی واردیر. خوب، بوندان سونرا اجازه وئرین گئدک برنامه‌میزین ایکینجی خبرینه. اعتراضات 1401، انقلاب زن، زندگی، آزادی. الان گؤرموشوز، به حساب بیلیرسینیز، بعضی عکس خانیملاری گؤرورسونوز کی، گؤزلرینه مستقیم شلیک اولوبدور. خوب، بو بیر دنه جنایتدیر کی، جمهوری اسلامی انقلاب زن، زندگی، آزادی، به ویژه آبان و دی، آبان و آذر دی 1401-ده به ویژه آروادلاری مستقیماً هدفی بو ایدی کی، وورالار، قاش گؤزلرین، اوزلرین داغیتماق اوچون شلیک ائله‌دیلر. الان بالاخره بو مورددا خبر و گزارش چوخدور. کئچن هفته، دوننلر، کئچن هفته کی کئچدی، شورای حقوق بشر سازمان مللین جلسه‌سی وار ایدی کی، اورادا کی، کانال جدیددن حتماً تعقیب ائله‌میشیز. اورادا شیوا محبوبی، سخنگوی کمیته‌ی زندانیان سیاسی اورادا دانیشیبدیر در مورد وضعیت حقوق بشر، از جمله بو مسئله‌یی گؤزلره تیراندازلیق ائله‌مک و شکنجه‌های دارویی. خوب، بالاخره بو بیر دنه جنایتدیر، تمام دونیادا منعکس اولوبدور و جزئی از او گزارش ایدی کی، شورای حقوق بشر قراردی به حساب و اورادا دانیشیر و شیوا محبوبی ده بونون موردینده دانیشیبدی. خوب، الان تزه‌لرده دانشگاه برکلی آمریکا بیر دنه گزارش وئریبدی. بونلارین هامیسی 120 نفر کی، مشخصاتی وار، باغیشلایین، مشخصاتی واردی، عکسلری واردی. کئچن ایلده انقلاب زن، زندگی، آزادی کی، جمهوری اسلامی مستقیما بونلارین گؤزلرینه ووروبدو و بو بیر دنه جنایت جنگیدیر. به هر حال، بو مسئله پیگیرلیگی ادامه‌سی واردی. شورای حقوق بشر ژنوده کماکان جلسه‌سی واردی. گلن آی میلادیدا، یعنی 7، 8 آوریلده قراردی کمیته حقیقت یا بو موردوندا ائله بیر دفعه ده بحث ائله‌لر و بیر دنه بؤیوکدنن حرکت و اعتراض واردی کی، بونو ایسته‌ییرلر کی، کمیته حقیقت یا مأموریتین بو نقض حقوق بشر ایراندا حساب تمدید ائله‌یه‌لر، تا ائله بیلر جمهوری اسلامی‌نین جنایتینی نه فقط محکوم ائله‌یه‌لر، ایندیه‌جن او جور کی واردی، بلکه بیر سری جمهوری اسلامی‌نین سران حکومت کی، مثلا، بو جنایتلرده اللری واردی، بونلاری زمینه فراهم ائله‌یه‌لر کی، بونلاری چکه‌لر دادگاه‌های بین‌المللی، از جمله دادگاه بین‌المللی لاهه و رسیدگی به جنایات جنگی رژیم‌های دیکتاتوری. به هر حال، بو دنه مبارزه‌دیر کی، ائشیکده واردی، امیدواریق بیر نتیجه‌یه یئتیشن. خوب، اجازه وئرین، بوندان سونرا گئدک تعرفه‌لرین موردینده. خوب، بیلیرسینیز کی، تعرفه‌های پزشکی، دوا درمان تزه ایلدیر. کئچن هفته جمهوری اسلامی دستمزد حداقلی اعلام ائله‌دی. همزمان تعرفه‌های پزشکی گئتدی یوخاری‌یا، همزمان مالیاتلاری ائله‌دی. بو گونلری برنامه‌ده مالیاتلار و تعرفه‌های پزشکی موردینده. اول تعرفه‌های پزشکی. خوب، تعرفه‌های پزشکی مختلفدیرلر. بیمارستاندان توتوب دا، حق ویزیتدن توتوب دا، عملدن توتوب دا، هزینه‌ی تخت، هزینه‌ی دوا، هزینه‌ی درمان، هزینه‌ی همراه. بونلار مجموعی هزینه‌لردیر کی، بونلارین هامیسی بعلاوه حقوق کارکنان، اونون مراکز درمانی، بونلارین هامیسی مثلا تعرفه‌های پزشکی اولور. خوب، بیر بخشی شاید آدام دانیشا دئیه، بو واقعی‌دیر. خوب، اوکی، بیر بخشی اولار کی، ایسته‌ییرلر حقوق گرک آلالار، دؤکتورلر مجموعی اولاراق. ولی بیر بخش اساسی کی، به حساب هزینه‌های درمان، هزینه‌های مراجعه به دکتردور، از جمله حق ویزیت. حق ویزیت او 50 درصد یوخاری‌یا گئدیبدیر. بو بیر دنه بئله، اول مثلا کی، خوب، دلیلی بودور کی، بالاخره بو هزینه‌لری جمهوری اسلامی و وزارت بهداشت دئییر کی، بو هزینه‌لر کی، یوخاری‌یا آپاریریق، وقاحت بی‌شرمانه قراره افزایش تعرفه‌های پزشکی با استناد به آمار تورم اعلام شده‌ی بانک مرکزی کی، بالای 40 درصد بودور. کارگرلرین دستمزدی دا ائله گلیرلر، دئییرلر، تورم 40 درصددیر، کارگرین حقوقو 34 درصد، 35 درصد یوخاری‌یا گلر. دؤولتین جیبینه گیرنده دئییر کی، تورم بورادا اولور 50 درصد. چونکی ایسته‌ییرلر کی، توضیح وئریرلر کی، آغا، هر نمنه آرتدیدیر. باخین، بیر تورم ده بیر بئله‌دیر، تعرفه‌لری آپاریر یوخاری. منتها کارگرلره یئتیشنده تورم اولور 40 درصد. بونلار بیر دنه کلک و کلکدیر کی، جمهوری اسلامی وورور. هزینه‌ی درمان، دوا و درمان بهداشت و کلاً بیر بخشی کی، بیر ایللری دستمزدلرین اوستونده دانیشدی. وزیر کار دا دئدی کی، هزینه‌ی درمان باید از سبد غذایی حذف شود. بونو تحمیل ائله‌دیلر کارگرلره. عملاً درمان حذف ائدیلدی. یعنی درمان به طور متوسط هر نفر ایراندا آیدا بو حداقل‌لر کی وار، 2 تا 4 میلیون گرک هزینه‌ی درمانی اولا. خوب، حسابینی ائله‌یین کی، بو وضعیت دستمزدلار، بو باهالیغی کی، مثلا، بیر دنه ساده معاینه‌ی گؤزو ایسته‌سن گئده‌سن، دندان‌پزشکی‌یه ایسته‌سن گئده‌سن، مختلف مریضلره گئده‌سن. اوندان علاوه، فاجعه او بیریسی ابداً، او خانواده‌لر کی، اوشاقلاری واردی. اوشاقلاری کی، نیازلاری واردی. ایندی کی، مثلا، دؤکتوره گئتمه‌یه، او دندان‌پزشکدن توت دا مختلف مریضلره حساب ائله‌یین کی، نه قدر هزینه به حساب بو مردوما تحمیل اولور. ایکینجی خبریمیز ده بو موردده کی، تزه ایلدی جمهوری اسلامی ائله‌ییر، بحث مالیاتلاردیر. خوب، مالیاتلاری جمهوری اسلامی کئچن برنامه، بودجه، بو ایلکی بودجه‌ده و طرح برنامه‌ی توسعه‌ی هفتمده 40 تا 51 درصد یوخاری‌یا آپاریبدیر. بو سبب اولوبدور. الان به طور مشخص بورادا جمهوری اسلامی کی، بودجه‌سینی ایسته‌ییر عمل ائله‌یه، بودجه 1403-و، بورادا بخش مالیاتدا شامل حقوق‌بگیرلر اولور. خوب، حداقل حقوقو نه قدر اعلام ائله‌دیلر؟ 11 میلیون 600 مین نفر. بو حداقل‌لری کی، حساب ائله‌دیلر، گلیب جمهوری اسلامی الان به خاطر بو کی، مثلا گویا کارگرلرین، ایشله‌ینلرین فیکیرینده مرز پرداخت مالیاتی از 12 تا 16 میلیون شامل مالیات‌های 10 درصد می‌شود. خوب، بونون دا اوستونده گئنه اؤزو آمار وئریر، دئییر. بو حسابی کی، جمهوری اسلامی ائله‌ییب، او آداملار کی، 12 میلیوندان یوخاری مالیه حقوقو آلیرلار، بونلارین حقوقلاریندان 10 درصد اوتوماتیک کسر اولاجاقدیر. اؤزو ده حساب کیتاب ائله‌ییبدیر. بخش درآمدزایی برای دولت در بودجهٔ سال آینده، یعنی بیر ایل، از محل حقوق‌ها رقمی بالای 50,000 میلیارد تومان است. یعنی حقوقو کی، مستقیماً ایشله‌ینلرین، کارگرلرین، معلملرین، پرستارلارین، مختلف قسمتلره کئچیب بونلارین اوتوماتیک حقوقلاریندان 10 درصد. ائله کی، بو دا قراردیر گئده حکومت اوغورلو و جنایتکارلارین جیبینه کی، ائلیه بیله دولتین هزینه‌لرینی ده. خوب، بو خبرلر گؤستریر کی، تزه ایل کی واردی، وضعیتیمیز نه جوردور؟ وضعیتیمیز او کی واردی، کئچن ایل نه قدر باهالی، دلارین قیمتی یوخاری‌یا گئتمک، افزایش فقر، فلاکت، تزه ایلده ده هئچ زاد عوض اولمایاجاقدیر. بلکه وضعیت ده خراب‌تر اولاجاق. بونون قاباغیندا بیز دفعه‌لر دئمیشیک، فقط بیر یول واردی. او دا بودور، گرک اؤزوموزو آماده ائله‌یک، اؤزوموزو آماده ائله‌یک، تزه ایلده تعطیلاتدان سونرا بیر دنه بؤیوک‌ترین اعتراضات علیه فقر، گیلانی، مجموعی بو سیاستلر کی، جمهوری اسلامی ایسته‌ییر تحمیل ائله‌یه جامعه‌یه، بونلارین قاباغیندا دایاناق. بوندان سونرا آیری بیر یول یوخوموزدور. خوب، آمما اجازه وئرین، گئدک برنامه‌میزین ایکینجی قسمتینه. حجابین موردیندا بیز تقریباً هر گون دانیشمیشیق، دئمیشیک، جمهوری اسلامی‌نین وضعیتی نه جوردور، انقلاب زن، زندگی، آزادی نئینییبدی، حجاب نه جور دفاکتو خیابانلاردا لغو اولوبدو و بو کی حکومتین لایحه‌ی طرح حجاب و عفاف کی، 8 آیدا آپاریر، گتیریر، به حساب مشغولدولار، ائله‌لر، عملاً بو کنارا گئدیبدی. عملاً کنارا گئدیبدی. بو معنایا کی، وعده وئریبلر تعطیلاتدان سونرا، الان تزه‌لیکده بیر خبر بودور و حجابین موردیندا. او دا بودور کی، به حساب کمیسیون قضایی مجلس دئییر، تمام ارکان نظام برای جریمهٔ بی‌حجابی به جمع‌بندی رسیدند. بو، به حساب تصمیم کمیسیون قضایی مجلس کی، بیر نماینده‌نی، یعنی طرح حجاب، حجاب دا فایداسی یوخدور. اؤزلری ده دئییرلر، بیلیرلر کی، اجرا ائله‌یه بیلمزلر. به خاطر بو کی، بو عقب‌نشینلی‌لرین توجیه ائله‌ییرلر. سیز عکسلره باخسیز، لیست جریمه‌لری گؤستریر. بونلاری 5 آی بوندان قاباق ائله‌مه‌ییبلر، ایسته‌ییرلر الان اجرا ائله‌یه‌لر. بوندا بوندان 2 ساعات بوندان قاباق هریزاوی، قائم مقام سازمان تبلیغات جمهوری اسلامی دانیشیب دئدی، رویکردهای سلبی و تقابلی نه تنها در ترویج حجاب مؤثر نیست، بلکه می‌تواند نتایج عکس داشته باشد. تبعیض اقتصادی به نارضایتی و بی‌اعتمادی مردم به نظام منجر می‌شود. نارضایتی گاه به صورت بی‌حجابی، بدحجابی و به عنوان نوعی اعتراض در جامعه نهادینه شده است. سازمان تبلیغات اسلامی از جمله او سازمانی کی، بو پوسترهای جریمه‌نی کی، پیشنهادی اوری تنظیم. سازمان تبلیغات اسلامی بیر دنه بؤیوک‌ترین کنسرن مالی و تخمیر ایدئولوژیک جمهوری اسلامی کی، اصلاً حتی به عنوان ایکینجی‌ترین نهاد کی، زیرمجموعهٔ شورای عالی انقلاب فرهنگی جمهوری اسلامی‌دیر، مهم‌ترین نقشی واردی. بو 40 ایلین ایچینده آروادلاری سرکوب ائله‌مه‌دی. قانون سنگسار، مهریه، دیه، طلاق، ازدواج، سرکوب کی، مثلاً او جامعه‌ده اکثراً بو سازمانین پیشنهادلاری کی، اوندا دا. بو سازمان کئچن بیر ایلین ایچینده میلیاردلار تومن خرجله‌دی. فقط تهراندا و بؤیوک شهرلرده پلاکاتلاری کی، چیخارتدیلار. او بعضی هزینهٔ آمران به معروف و نهی از منکره کی، به حساب تبلیغ ائله‌دی. آمما محفل انس با قرآن خامنه‌ای‌نی گتیردی، اوشاقلارین ایچینده اوتورتدو کی، بلی، رهبر معظمم دربارهٔ عفاف خانم‌ها صحبت می‌کند. بو مثاللارین ایچینده بو سازمانین رئیسی بو نتیجه‌یه یئتیشیب کی، هئچ یول یوخدور، مگر بو کی، برگردیم جریمه‌ها را عملی بکنیم. بوندان صریح‌تر سؤزو معاون آیت‌الله قاطع رئیسی دئییبدی، جریمه‌ها منبع درآمدی برای جبران کسری بودجهٔ سال آینده. بو وضعیت حکومتدیر. بونلار بونو گؤستریر کی، حکومت اسلامی ارزش‌های اسلامی‌دن، حجاب اسلامی‌دن، تحمیل ائله‌مکدن، زور دئمکدن، قانون دئمکدن ال چکیبدی و ایسته‌ییر بیر دنه به عنوان منبع درآمد بیله‌سیندن ایشله‌یه. خوب، دئدیگیم کیمی، بو دنه رویارویی اصلی کی، او جامعه‌ده الان فعلی حالدا، به ویژه نوروز دور و برینده و رمضان کماکان ادامه‌سی واردیر، گؤستریر کی، وضعیت حکومت نه جوردور. آمما یاواش-یاواش برنامه‌میزین آخیرینا یئتیشیریک. صدیقی، امام جمعه‌ی تهران، جریانین ائشیتمیشسینیز، بیلیرسینیز، خبرلرده حتماً ائشیتمیشسینیز کی، مثلاً، زمین‌خواره‌سی، اوغورلوغو بو کی، نئجه‌دیر، کیملر دالیندا ایدی، نئینه‌ییبلر و نییه ادامه‌سی واردی. بو اولوب تبدیل، الان عکسلری گؤرورسونوز، شاید ده قبلاً گؤرموسونوز، بیر لحظه تکرار ائدیرلر. بلی، نفس بو کی، بیر نفر کی، مورد تأیید خامنه‌ای‌دیر، ایندیه‌جن بونلارین هئچ بیری آغیزلارینی آچماییبلار بونو دئیه‌لر، آغا، بیر دنه توضیح وئرگینن. البته، هئچ انتظار دا یوخدور بونلاردان و بونو گؤستریر کی، تمام حکومت، تمامی. صدیقی فقط بیر دنه نمونه‌دیر. آملی، صادق آملی لاریجانی یادینیزا گلیر؟ سعید مرتضوی ایله کی، فایل صوتی‌سین احمدی‌نژاد دعوالاریندا 10 ایل بوندان قاباق زاد ائله‌دی، منتشر ائله‌دی. منظور ده بو نمونه‌لر گؤستریر کی، جمهوری اسلامی‌ده قانوناً اوغورلوق، فساد، رانت، بونلارین هامیسی آزاددیر. او باند حکومت کی، سعی ائله‌ییر، ادعای ژست مبارزه با فساد و رانت دئییر، از جمله باند رئیسی، یا او باندی کی، فعلاً حکومتده دئییل و آیت‌الله قاتلی کی، رئیس دولتدیر و مجموعه‌ی نظام و بیت رهبری، بونلار هر کسی، هره‌سی اؤزو ادعا ائدیرلر کی، گویا فسادلا مبارزه ائدیرلر. و وعده وئریرلر کی، بئله‌سه بو ایللری ایل اولاجاقدیر کی، فساد آرادان گئده‌جکدیر و همزمان بو اوغورلوقلاری اؤزلری دئییرلر. بو، بونو گؤستریر کی، اوغورلوق ائله‌مک او مملکتده در راه خدا و مصلحت نظام کاملاً شرعی و آزاد است. بو قانوندور. حکم ولی فقیه‌دیر. اگر ولی فقیه حکم بکند، کی، او بحثی کی، دئییر، خاک اسرائیل را با توبره دریا می‌ریزیم. بو فلسفه‌ی ضد انسانی کی، جمهوری اسلامی‌دن، بو منظردن باخاندا اوغورلوق قانونی او جامعه‌ده مصلحت نظامدیر. آیت‌الله صدیقی، آملی لاریجانی، خامنه‌ای، مجموعه‌ی بو آداملار کی، بئله‌سه کل جمهوری اسلامی ایچینده‌دیر، حکومتی اوغورلولار، قاچاقچیلار، آدام اؤلدورنلر، اعدام ائله‌ینلر و جنایتکارلار. خوب، بونون دا قاباغیندا بیر دفعه بیلیریک کی، مردم ده بیلیرلر بونلارین وضعیتی نئجه‌دیر. اونا گؤره بیر لحظه اوضاع سیاسی‌نی، اختلافات حکومتی، قضیه‌ی حجاب، حکومتین وضعیتی منطقه‌ده بویورور کی، ابعاد بو جنگی کی، مردم الان حکومتین قاباغیندا دایانیر و وضعیت حکومت گؤستریر کی، بالاخره بو تزه‌یی بیر ایل اولاجاقدیر کی، بیر حساب، بیر دنه آیری جنگ مختلف جبهه‌لرده گرک ادامه تاپا، به خاطر بو کی، بو فقر و فلاکت، بو جنایت، آدام کوشلوغو، اؤلدورمه‌یی، کلاً تروری حکومت، تروریستی اسلامی، جمهوری اسلامی گرک آشاغییا چکه. بوندان سونرا آیری یول یوخوموزدور کی، امیدواریق بیر دفعه ده بو مردم قالخالار و بو خواستی عمل ائله‌یه. خوب، بیزیم برنامه‌میز بورادا آخیرا یئتیشیر. امیدوارام کی، تعطیلاتینیزدان بو گون، نئچه گونلر، تقریباً بیر هفته قالیبدیر، ائله‌یه بیله‌سینیز، استفاده ائله‌یه‌سینیز و تزه بیر نیرو آلاسینیز و اؤزونوزو آماده ائله‌یه‌سینیز. به قول فارسی دئییر، مصاف سال جدید. بورادا برنامه‌میزین واختی قورتاریر. بورادا من محمد شکوهی و همکاریم صدف کوروش‌نیا سیزین هامینیزا یاخشی آخشاملار آرزو ائدیریک. ساغ قالین، تا گلن برنامه‌یه‌جن.